ايوا يا لالا، يا انا خرجت من هنا مشيت نسقي، يا انت هضرتي من هنا. يا ودي يا ودي، شكون يقد عليك؟ خليتيني حتى مشيت للساقيه، مشيت نسقي، يا انت هضرتي معاه، خفتي مني، يا انا نتصنت لك ولا؟ يا وردية وردية، ما كاين اللي يقد عليك. انا ماشي هكاك، انا زعما كي يكون معاه هكا مع الغاشي ما نعرف واش تنقول، يا تلف لي الهضرة توش دروك وراها تلفاتي. واه ايوا راني هضرت معاه جوج كلمات وخطحت. ايوا اسمو يا قلتي له، اسمو قال لك؟ واه هضري، يا عاودي ليا. ايوا عاود لك شي حاجة على حياته، تي عاودتي له على حياتك؟ ها؟ واه راني هضرت معاه بالحق جوج كلمات. قلت له كي راك داير، لاباس بخير، صحيحه، العائلة امك لاباس عليها، كي دوزتو العيد مبروك العيد. ايوا صافي هادشي اللي قلت له. ايوا راكي هضرتي، فين غادي زعما، فين غادي تزيدي؟ واه اخي ربي هضرتي يا جريدة، قلتي له يا بعد على الاخر قولي خالتي يا حمال، يا قلتي له امك يا هاك يا حرفية، يا ما فيك الصوابه وردية. واه ايوا قولي لي، وهو واسمو قالك؟ يا خبرك شي حاجة على حياته؟ ايوا داكشي اللي خرج لي على همي قلت له، يا انا راني نهضرو الدراري بوحديتي، يا ما كملت لك جوج كلمات ودوك الحروف يا بلك شايف. واه ايوا قال لي يا غادي من بعد ان شاء الله وغادي نهضر معاك وغادي نعاود لك على شي صوالح زعما على حياته. ايوا ما نعرفتش تا غادي يعاود لي، يا زعما عنده شي مشكل دخل الحباس ولا دار شي قتل شي حد ولا، يا ما نعرفت انا كي قال لي هاد الكلمة هاد ضربات لي في الطنطون تاع راسي، دارت لي طن. قلت مع بالي باين هذا يا شي حاجة دارها، يا كي بغى يخبرني. يا الهبيله واش تراكي تقولي؟ واش تا هاد الهضرة؟ هاي جدور، هاي جدور عليا، يا سمحي نقول لك. ايوا باين باغي يعاود لك حدا حياته ولا واه، يا ما كاين ما حاجة تماك، يا شي حاجة ما هياش ما راهاش تماك، يا غير انت راكي مشكاكه غير بوحديتك. ايوا ما نعرفت انا قلت مع بالي يا باين دار شي صبله، يا بغى يخبرني. يا لا لا النهار اللي يقول لي واش تا تماك الا شتها يا ما مسلكانيش نهار نقبل بيه. اواه ايوا صافي هذا يرشا فضيحة ونقبل بها انا. هي ان شاء الله ما تماك والو. واه يا انت بلا ما تهزي الهم، يا غير الخير ان شاء الله. ايوا ان شاء الله ان شاء الله داكشي اللي نتمناه. واه يا والله الا زعما يا تمنيتو، يا بالحق الا سمعت عليه شي حاجة ما هياش يا تماك نخليه. ايوا صافي حتى انتي يا واش تا غادي يدير تماك؟ ما داير والو، باينة في فيل وجه باللي ولد الناس. ايوا الله اعلم يا واش تفريوس بنادم. ايوا نتمنى يكون مزيان ولد الناس كما قلتي. ايوا خويا راسك من هادشي يا وردية، يا خيلا غير بغى يهضر معاك ويجبد معاك حياته، ويجبد زعما وتجيب له انت حياتك وتعاودي له وعاود لك. يا راه وليدات اليوم هكا دايرين، يا يبغيو يتعرفوا على نساهم زعما قبل ما يتزوجوا، فهمتي ولا؟ يا وزيدون هو راه خاري ولد مدينة، يا عقليتهم بشكل ماشي بحال عقليتنا هنايا. يا والله الا تشوشت يا زعما ما نكذبش عليك، يا كي قال لي هكا قلت له قول قول، يا قال لي ماشي يضرب حتى المرة اخرى ان شاء الله. ايوا صافي يا راني غير نرقع ونخيط في راسي. ها يا سيدي جيتي، يا والله الا يا كاع ما سمعناكش الا كنتي تلغى ولا تدق، يا باه كنا في البيت وما سمعناش تا جا وقالها لي، يا راني عييت في الصباح نصوني لك، واه صونيت لك والو، يا ما كتجاوبش. اوا انا اللي جيت، واه راني عييت ندق ونلغى، ويا حتى جا عمي رابح. واه ايوا معليش، وما عرفت التليفون راني درت silence، ما سمعتوش كاع. واش راكي موجودة؟ يا خيار هكا، يا والله حنايا كاع ما سمعناش، يا بقيت مع ما نهرد، ها بالحق ادخل مراها في الكوزينة، ايوا منها تبارك لها العيد واه. ايوا راك تماك. يا صباح جات فيا، يا قالت لي علاش خليتيه يمشي ما دخلتيش؟ ها والله الا شحال دابزت معايا. اه لا لا بلاش انا خليني غير هنا. والله على خالتي يمنى غنسلم عليها حدا الباب، كاع ما ندخلش. يا واخا على خاطرك. ها قول لي يا واش قال لك با شي حاجة؟ قلتي له شي حاجة؟ ها تبالي كاع ما بغيتيش تدخل. يا ودي واش تنقول لك، غير خليتك مدرقد. كي كنت نلغى خالتي يمنى خالتي يمنى، جا عندي قال لي ما خلى ما قال لي، قال لي انا كنعيط لها الكوزينة باش حتى واحد ما يعرف سميتها. جيتي نتايا ضربتي ليا كلشي في الزيرو، شوهتي ليا مرتي. ايوا والله الا واش تنقول لك، وعلى داكشي ما بغيتش ندخل. من غير مرة. سيري الغي على خالتي وغنسلم عليها حدا الباب ونمشي. ها يا سير باها كيدير يا عمر تلغى عليها بسميتها ولا هاي لغى لها غير الكوزينة. يا حتى انايا كيقول لي ها هاديك هاديك، ها عمر سمعت با الغالي بنورية ولا. ايوا معليش يا سي كاع ما ديرشي بالك، با هكا داير. واه ها درك نمشي نلغى على امه. حقا راني جبت ليها الموضوع تاع الزواج. ايوا بقى عليا وانت ماشي سوقك هادشي بيني وبين مرتي، او ما تدخلش الصالح ماشي دياولك. انا باغي نتزوج واش انت تقلي عليه. المهم ما خلى ما قال لي، قلت له دبر راسك. ايه قلتي هضرتي معاه، يا واش جبتي له الموضوع تاع الزواج؟ يا راه ما يبغيش يا ياسين، ما يبغيش، راه غادي يديرو فيك. راه ما يبغيش اللي يقول ليه يا واش بصح بغيتي تتزوج، يا اكثر يا اللي يعرف زعما، يا زعما راك تدافع يا على امه، يا والله ما يبغي. ها ولا ياسين لا، يا صافي يا با مشى، يا دات ديك البلحوسه، يا الله يلقيها لها. اودي يا نوريه وخالتي دروها كيندم عليها، وعلى فين غادي يلقى بحالها؟ غادي يخسر واحد الخسارة كبيرة. وزايد راه يصحاب ليه غير الزواج ساهل ولا؟ والله حتى هذيك الطوي على زوج، وهذه اللي قلتها لك، وهذيك راها باينة فيها راها مطوره. يا علاه ما مطوراش يا ياسين، يا راه بدات له بادر، قالت له يا زلج ليا الدار وعدلها ليا، انا ما ندخلش لديك الخربه هكا. يا خص الدار تكون معدله ومزلجه، يا والحيوط مسبوغين. ها واه يا دخلت يا مخبيزتها. السلام عليكم لاله سعاد، كي راكي وكي بقيتي؟ قالت لي همك بلي راكي عيانه وراكي متفتحه، راكي في الفراش. كي بقيتي درك كي راكي تحسي وبريتي شوية؟ ايوا على السلامة سيد الحاج، فين الوعد اللي وعدتيني؟ يا قلت لي غادي نجي تاني عيد، يا في الصباح يا نكون عندك ونضل معاك نهار كامل. يا وانا نط يا شمرت على كتافي ونط الكوزينة، قلت لما يا ما تحادي حاجة، يا انا نوجد لراجلي واش تياكل واش تيبغي. ايوا انت يا ما جيتيش، ها والله الا حشومه عليك يا الحاج. يا سوحد وعلاش راكي تعصبي وتردي لخاطرك؟ حتى حاجة وما تستاهل تمرضي عليها. انا راني عارف راني غلطت، ما كانش عليا نقول لك غادي نجي في هاد الوقيته، كان عليا نخليك على خاطرك. ايوا الوعد اللي وعدتك ماشي لخاطرك، راكي تعرفي الظروف والمشاغل والدار كانت عامرة بالضياف وما قديش نجي. يا والله الحاج بالفقسيه طحت، يا واه تعصبت وكعيت، يا ما حيتي ليا، ما حيت لي تجيب لي الدواء ونصاص هاد الليل، يا والسخانه طالعه هاولا. ايوا واش تنقول لك، والله الا فوتت على ما وفت عليا. ايوا لاله سعاد مسحي فيا كلشي، راني عارفه راني غلطت معاكم بزاف. بالحق انت راكي تعرفي، ونهار العيد بنادم كيذبح وما كيساليش، وتاني عيد كيجيو الحباب والخوت، كيصلوا صله الرحيم. ايوا تماك وصلت. ايوا وانا فين بلاصتي بين هاد الناس الحاج؟ انا راني عارفه كتكون عندك الدار عامرة نهار العيد وكيجي عندكم الضياف، راني شفت كلشي على عيني، عشت تماك. ايوا زعما حتى انا يعطيني حقي، على انا ما نستاهلش. سعاد فهميني درك وعذريني، انت راكي عارفه وقلتيها بفمك بلي الدار راه تعمر، وكيفاش بغيتيني نخلي دوك الناس ونجي لعندك؟ وانت راها بلاصتك غالية وما كاينش اللي يقلعها، وبالحق عندي ظروف. ايوا الحاج راني عارفه ما عندي الزهر، واه راني غالية. لو كان كنت غالية ديك النهار تجي لعندي، ما تخلينيش نتسنى وجدت كلشي في التالي في الفقعه، يا مرت روحي. اتمختاري يا وردة يا وردة. هيا هي صورتي راكي هاودها بشوية في الدروج، يا ما قالت لك شما يا غدوة ان شاء الله عرضان يا زعما ناسك. يا جترو عماماتي راهم جايات، يا راه يدي غير بوحديتي ونوريا ما كايناش. هيقتي لا؟ ها انا واش راكي تقولي يا لميا؟ واش بصح عماماتي غادي يجيو؟ ايوا خلات عليا خلات عليا، يا غادي ندير بالنقص هاد العراضه. طاف رحت الناس غادي يجيو يعاود شوفوا واش تديروا في ديك العشاء، يا هما غادي يخرجوا عليا، ها يديروا لي بحال ديك الخطرة. انا غندير بالنقص، يا ما خصنيش والله الا نمشي عندهم انا. يا راه ما يقولوا والو. يا شتي ماماتي ديك النهار كي درتي لهم ديك الحالة يا صافي، يا خص يديوهم عليك، يا ما بقاو يريو فيك يا في الشؤون اللي كتهمك. يا كوني هانيه، يا دروك غير ديري الطابليه وسيري تعاونيني، يا راه كلشي باقي عاد. يا انت راكي تخي يا زعما في عماماتي، يا راهم لفعة الله ما كاين اللي قد عليهم. تفو على الزهر عندي، تفو يا والله الا عندي واحد الزهر يا كاع منحوس. يا لطيف يا لطيف، انا والله ما اثيق فيهم. ها يديروا لي شي بديع. ها زايد باي اللي بغى هاد العشاء، ها بغى يعرضهم باش يتهنى، يا باش يجيبوا يديروا عليك العشاء يا هادشي تفتت. يا والله الا يا من فوق شو هما رامين الهضرة عليك وفي التالي ما داروا والو. حنا نرمي لهم الهضرة وهما يرميو لها الهضرة. ايوا هنا بقينا يا بعدا يديروا لك العشاء، ومنين يجي هذاك الراشل ديالك ايوا ديك الساعة تعرسي، يا ديري اللاك ديالك. انا بعدا راني قلت في بلاصتك بازلك، يا الحاجة اللي كتكون فيها تعطال ولا خل المناقشات بزاف وتدخلات بزاف، يا زعما عمرو يكمل. ايوا حتى انا يا بغيت غير فوقاش نتهنى، حتى انا نمشي نتزوج ونمشي لداري. عييت حتى انا يا كرهت، يا وهاد العشاء ما بغى يوصل. وزيدون حماماتي اللي خرجوا عليا ديك النهار، يا كي كنا نهضروا في هذا الموضوع يا دخلوا. ايوا صافي تما كتكفس كلشي بسبابهم.